پر روحان ڏي ته خبر چار. اڄ ڪلهه ڀلا تو وارو يارڙو اهو سلطو ڪنهن جي رڍن سان آهي؟ ها ۽ ۽ ۽ ڇڏ. ڇو سلطان کي مان پٺي سان ٻڌيون ٿو وتان ڇا؟ وڃي پاڻ ڳولينس. چيڀٽ نه ڏئي ڇڏيان. هڪڙي نه چيڀٽ ڏني مانء، چڪٽ ڪڍي ڇڏيندوسانء. انهيء سلطوء کي چئي ڇڏ ته جيڪي باقي زندگيء جا ڏينهن اٿس نه، بسيط ۾ وڃي رهي. سلطان ۾ پروء جو ساهه آ. جنهن به سلطان ۾ هٿ وڌو نه، ته اهو هٿ حصن ۾ وڍيل هوندوئي. ڪرايون الڳ، آڱريون الڳ. ائين به ٿي سگهي ٿو مان ان جي منڍي مڻڪي کان وڍي ڇڏيان. پوء اهو ڪونه ڏسندس ته ان جاء تي منهنجو مامو آ يا ڪو ٻيو. انهيء ٽاٽر کي چئي ڇڏ. اها ڳالهه ڪن ۾ وجهي ڇڏيس. صرف ۽ صرف ٻن ڏينهن ۾ کٽولي تي جنازو کڄندس. ڇو ته مان ان کي چيڀٽ ئي نڪري ڏيندس جو چيڪٽ نڪري ايندس. ان جو جنازو چين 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 ڪندو ويندو. جنهن ڏينهن سلطان جي جسم مان رت جو هڪڙو ڦڙو به ڪريو نه، خدا جو قسم آ ان ڏينهن درياء ڳاڙهو هوندوئي. جيڪڏهن ائين نه ڪيان ته مان صالح جو پٽ ئي ناهيان. پرو چئي ڇڏيو، دڳيا کان نه سمجهه لوهه تي ليڪ اچي ويئي. اڙي هاڻي وڌيڪ نه ڳالهاء نه، گهڻو ڳالهائي وئين. وڌيڪ ڳالهائي نه، زبان جا ست ٽڪر ڪري هوا ۾ اڇلي ڇڏيندوسانء. منهنجو رخ پاڻ ڏي نه ڪر. پروء کي هٿ جوڙڻ تي مجبور نه ڪر. نه ڪر هٿ جوڙڻ تي مجبور. جيڪڏهن مانڀو نه هجين ها نه تڳيا خان، ته اکين جي اڳيان اونداهه هڏي ڇڏيين ها. نه ڪر اهڙيون ڳالهيون ته ڪٿي ائين ڦاٽ ئي نه ڏئي ڇڏيائين. ٻن ڏينهن جي اندر، صرف ٻن ڏينهن جي اندر انهي ڇوري جو جنازو جيڪڏهن ڪانڌين جي ڪلهي تي نه ڏٺئي نه. ته منهنجو نالو تڳيو ڪونهي. آئي نه ڳالهه سمجهه ۾. سلطان کان اڳ تون چور آ. ها تنهنجو ره منهنجي سيني سان ٽڪرائبو ۽ جڏهن ٽڪرائبو ته تنهنجي ڪمزور جسم کي ڪيترو درد محسوس ٿيندو، اهو ڪڏهن سوچيو اٿئي؟ ها؟ چين! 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 ڇرا چيڀٽ چيڀٽ ٿو. هڪڙي چيڀٽ ڏنيمانء، چيڪٽ ڪڍي ڇڏيندوسانء، چيڪٽ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.